خب درود و احترامات هموطنای عزیزم به نهایت گرامی و اولی قدرم. امیدوارم که یکی شما خوب، صحت، سلامت و سربلند هم باشین. یک کفیر بخوریم. فکر کنم که چی شک شدگی هستم. خدا رحمتی بابیم تمی خورد در ریشوش کفیر میچکیدم. نرنگ خدا رحمتی بابیم در ریشوی ما کفیر چکید. دوستای عزیزم، فرهنگ بیگانه میخوام در سر مسئله فرهنگ بیگانه اون چیزی که امام علی رحمان میگه در تاجیکستان و همین مسئله کمی فکر نظر ما بگم گپ زنم. با شما سخت نرسه اگر بعضی چیزها را بگم. هموطنای عزیزم و مردم فارس زبان، فرهنگ فارسی این فرهنگی بگیم کلی فارس زبان ها هست. هر یک فرهنگ است. خیلی که از بزرگ ها، عالم ها، بزرگ هایی که هست این در تعلق داره به هر یک فارس ها، یعنی که خب چی قهرمان هایی که هست تعلق داره به فارس زبان ها، قهرمان های فارس. فرهنگ فارسی، فرهنگ تاجیک، فرهنگ افغان و فرهنگ مدنیت فارسی، مدنیت ایران و افغان و تاجیک و دیگر همه بگیم یک مدنیت هستند. من فکر شما هم خیلی قبول میکنین این سخنی مرا، یعنی فرهنگ فارس است، فرهنگ ترک است. ما هم که یک قلق هستم، قلق ترک زبان. در تاجیکستان زیاده از 3 میلیون ترک زبان زندگی میکنه. قلق، قطغن، لقای، اویغور، ارگوتی، قنگرات، زیاده از 3 میلیون ترک زبان زندگی میکنه و از اون جمله فرهنگ ترک فرهنگ ماست. ما ترک زبان ها را فرهنگمون است. مدنیت ترکی مدنیت ترک زبان ها است. اگر که ما قبول کنیم که مثال فرهنگ فارسی فرهنگ تاجیک است، باز فرهنگ ترک هم این فرهنگ قلق، قطغن، لقای، کنگرات و ارگوتی و اویغور و اینا که ترک زبان هستند، مدنیت و فرهنگ اینا مدنیت و فرهنگ ماست. یعنی از همین ما و همین ها و قلق، لقای، دیگر بگیم آغوز و دیگرها، این مدنیت ها از همون قدیم جمع شده یک مدنیت، یک فرهنگ تاریخی بزرگ داره. چی لباس باشه، چی طعام باشه، چی بگیم معرکه باشه، چی مرگ باشه، توی باشه، مرده باشه، زنده باشه، همه همینا از همون اجدادهای بگیم ترک زبانهای ما، یعنی که از قلق ها، از همون آغوز ها، از همون دور زمان ها جمع شده تا امروز داره یک فرهنگ ترکی بزرگ بگیم که آمدگی است، شدگی است. و از اون جمله من فرهنگ فارس هم خیلی میگم که از قدیم از دوره سامانی و ساسانی و دیگرهای مدنیتی تاجیکی و فارسی که ما امروز میگیم، مثال چی از ایرانیش باشه، قدیمه ها از کوش و سروش و دیگر اینا هم خیلی جمع شده امروز یک تاریخ بگیم که یک مدنیت بای فارسی است. بگیم بایترین یک مدنیت فارسی، از اون جمله بایترین مدنیت ترکی است. خیلی قبول میکنی شما سخنی مرا؟ توغری گفتم شما ده توغری فهمیده ایستاد این مقصدی مرا. امروز تو در تاجیکستان امام علی رحمان با فرهنگ من ترک زبان و بگیم لباس های ترکی من امام علی رحمان جنگ اعلان کرد. پوشیدن لباس ترکی، فرهنگ ترکی، فرهنگ در تاجیکستان بیگانه بوده است که در تاجیکستان زیاده از 3 میلیون ترک زبان زندگی میکنه.
زیاده از 3 میلیون ترک زبان زندگی میکنه. این تخمین هست، شاید از این هم زیاد باشه. یعنی لقای، قلق، قطغان، بگیم که قنقروت، ارگوتی و ازبک و غیره هایی که اگر ما جمع کنیم بیم زیاده از 3 میلیون ترک زبان که منصوب به مدنیت ترکی هستند. امام علی رحمان امروز میخیزه لباس ترکی در تاجیکستان لباس بیگانه، پوشیدن لباس ترکی این جریمه و یا جنایت است. امام علی رحمان امیره او تچنیت میکردی که همین قانونی که به ترک زبانهای تاجیکستان دخل داره، اگر که دخل داشته باشه پس تو پریموی قطعی ما تو جنگ اعلان داری. تو میخواهی مدنیت ما رو از ما بگیری؟ تو میخواهی فرهنگ ما رو از ما بگیری امام علی رحمان؟ به همین مقصد تو جنگ تو با ترک زبان ها است، با فرهنگ ترک است. جنگ تو با فرهنگ ترک ها است، ترک زبان ها است. جنگ تو با مدنیت ترک و ترک زبان ها است. فراموش نکه که 7 میلیون از او زیادتر در تاجیکستان، شاید از زیاده از 3 میلیون در تاجیکستان زندگی میکنن. این منصوب به این فرهنگ، منصوب به این مدنیت ها هستند. در باره اگر فرهنگ و لباس، مدنیت، عرف، عادت اگر ما بگیریم بیاریم 99 یگان فرقیت بین مدنیت و فرهنگ ترک زبان ها و فارس زبان ها نیست. مرگ، مرده، توی، لباس، خدایی، نمیدانم شین خیز، استیل خانه، آرا دادن داخل خانه، آرا دادن قبول کردن مهمان، گسل کردن مهمان، همین یگان چیزی که دسترخوان، یگان چیزی که نیست این بین فارس و بین ترک فرقیت داشته باشه. یگان چیز، یک چیز فرقیت داره بین فارس و بین ترک: زبان. توی ترک و توی فارس یک خیل است. مرگ مرده خداییش هم یک خیل است. خانه، لباس، کرپا، کرپاچه، شین خیز، شکاف، آرا دادن خانه، همش، حتی که همون ستیلای داخت خانه که چخیل میشه، ایوان و دیگر اینا یگان فرقیت نداره در بیناشون. ریمونت خانه، اوقات ها، دسترخوان، لباس خصوصا. چی فرقیت دیدی رحمانوف خود در بین لباس ترک زبان ها و لباس فارس زبان ها؟ همین چیزا من میخواستم بفهمم از خودت. ما همچو بگیم که منصوب به همون ترک زبان هستم، قلق هستم. تو جنگ با مدنیت و فرهنگ ما کرده ایستادی. تو در خانه ما را اجازه نمیتی که ما لباس خودمون پوشیم و بگیم ما فرهنگ خودمون، مدنیت خودمون داشته باشیم. این چی گخری است اصلا؟ اگر که تو اعتراف مدنیتی ما را نداشته باشی، تو که اعتراف فرهنگ ما را نداشته باشی، پس ما چرا اعتراف مدنیت و فرهنگ تو را کنم؟ تو جنگ با لباس من کرده استه باشی با، چرا ما جنگ با لباسی تو نکنم؟ من فردا فرمان میتونم خانه را که عموما دیزاینی که تاجیکی است نپوشم. فردا ما پروپاگاندا میبرم که عموما دیزاینی فارسی لقه قلق نپوشه، ترکمن نپوشه، ترک نپوشه، فقط هم لباسای خطون، هم دیزاین خطون نپوشه.
خب چی میشوی؟ آیا فکر نمیکنی که بین فارس و بین تاجیک یک اشتباهی تا اختلاف داخته ایستاده است در اینجا؟ آیا فکر نمیکنی که بین فارس و بین تاجیک یک اشتباهی تا فردا یک بگیم یک با یک بدبینی و با یک چیز دیگر بیاره؟ و که ما مردم در نظر ندارم، برای که این مردم توف کدگی هستند در روی تو. من بسیار دوستو دارم که مثلا کلی مردم تاجیکستان است بگیم که احترام دارن، یکی اما این خطاگی که تو داری، تو با فرهنگ و مدنیتی زیاده از 3 میلیون مردم تاجیکستان تو جنگ داری. تو ما را مجبور میکنی که ما از مدنیت خودمان رو بگردانیم. من چه خیلی از مدنیت از فرهنگ مرا مردانم خوب نیست از اوده که ما مدنیت فرهنگ خودم بفروشم و بگیم خب کنم که تو بگویی که او تو اینه را نپوش، اینه را نپوش، اینه را نخ، این منصوب به ترک است، این منصوب به دیگر است. من ترک زبان هستم. ای قشقور، ای بیعقل، من نمیدونم دیگه زیاد چی بگم. تو ده سختتر بگم. شاید این بیننده ها مردم میگن که این مثال نه، که اما هموطنای عزیزم شما ما را درک کنید. میفهمین؟ نخواد بخیزین شما با مدنیت ما جنگ کنین، با لباس پوشی ما جنگ کنین، با دیزاین ما بخیزین جنگ کنین. چی هست اصلا خودش؟ چه خیل ما را قبول کنیم؟ آیا تو قبول داری فردا ما بخیزیم بگیم که دیزاینی نمیدونم کرتای چکن، نمیدونم کرتای دستدوزی یا چکنای یا اینایتری مرکای بگیم که دیزاین و استیلای فارسی ممنوع است، کدام میپوشم و جریمه میکنه میره؟ چی هستی هموطنم؟ یا تو همین درجه شما ما را پایمال کردنی هستین حق و حقوق ما را؟ یا تو همین درجه شما ما را انسان حساب نمیکنین در اون کشور؟ چی هست اصلا خودش؟ و تا کجا ما خب بیستیم در اینجا؟ تا کجا ما خاموش بیستیم در قلقای رهبرای شما؟ رهبر از شما باید بخیزین کمتر بگیم که گپ زنیم بگین ای بچه مایل تو ما را اعتراف نمیکنی که ما زیاده از 3 میلیون در اینجا ترک زبان داریم، تی یو را اعتراف نمیکنی؟ تو فکر نمیکنی با کلات که یاد سخت میرسه؟ یه بار تو عقل داری یا نداری؟ تو عقل یه بار فکر نمیکنی که ای انسان این 3 میلیون ترک زبان اینجا مدنیتی یا از فرهنگی یا از دیزاین لباسی یا از نشوه فردا یورا ما در عزت نفسشون برسیم؟ شما این را فکر ندارین یه بار؟ یا همون پارلمان ششتگی انسان ها و غیره و غیره دیگر انسان ها، یا شما ما را به حیث یک انسان حساب ندارین؟ یا شما فرهنگ ما را به حیث یک فرهنگ قبول ندارین؟ شما مدنیت ما را به حیث یک مدنیت قبول ندارین؟ امروزه جنگ ته امام علی رحمان نه به لباس است، بلکه جنگ ته زیاده 3 میلیون ترک زبان تاجیکستان است. امروز تا حق لقای هم پایمال کردی، حق قلق هم پایمال کردی، حق قطغن هم پایمال کردی، حق ارگوتیر هم پایمال کردی، حق ازبک هم پایمال کردی، حق قنگرات هم پایمال کردی. حق همه این انسان ها را تو پایمال کرده ایستادی. در عزت نفس اینو تو بازی داری؟ تو با کدام عقل قانون را قبول داری؟ با کدام عقل؟ ما چیکار کردن در کار است؟ روزی نمی کاری تو ما چیکار کنیم؟ تو میخیزی میگو فرهنگ ترکی فرهنگ با ما بیگانه است. 3 میلیون ما در اونجا زندگی میکنیم، زیاده از 3 میلیون ما بیگانه ایم؟ بته مدنیت ما در تو بیگانه است؟ فرهنگ ما با تو بیگانه است؟ لباس ما با تو بیگانه است؟ پس ما کیم اگانی در اونجا؟ ما هم بیگانه ایم.
بیا یعنی جنگ کنیم دیگه علاج نمون. این حد حرکتی تو داری دیگر علاج نمون. بیرون از جنگ دیگر علاج نیست. میفهمی امیرا؟ بیرون از جنگ دیگر این چیز علاج نیست. هزارها نمیاکو دادیم، هزارها گفتیم، رستن گفتیم، درود گفتیم، ای انسان بازی نکه. هزار بار گفتیم که ای انسان ما هستیم در اینجا، ما زنده ایم. تو چی؟ ما باید خب کنیم بیستیم. تو با تمام عزت نفسی ما بازی کردیستی. میفهمی امیرا؟ تو با تمام عزت نفسی ما بازی داری. چیکار کردن ما در کار اسازی همیجا؟ چی باید کنیم؟ ما زیاده از 3 میلیون ترک زبان باید چیکار کنیم؟ ما با شما بیگانه ایم؟ مدنیت ما بیگانه هست؟ چی میخواین با این کارتون اصلا؟ چی باید ما کنیم؟ جنگ میخواین؟ خیال میکنه شما دوخ دارین جنگ در، ما دوخ نداریم. ما نسل جنگ آورایم. میفهمی امیرا؟ ما نسل رقصا نیستیم. ما نسل جنگ آورایم. در کار شوا جنگ میکنیم. نده باشه اگر کو جنگ میکنیم. میفهمی؟ در یک سر یک مردان است. از اوی که من ناموس مدت داده برم تو مدنیتی مرا پایمال کنی، تو فرهنگی مرا پایمال کنی، من قلق شده، یعنی برادرم لقای شده، قطغن شده، ترک شده، ترک زبان ها. وقتی که شما مدنیت خودتون حمایت کردن نمیتونین، شما ضعیف هستین دیگر. تمام دیگه. ایده بری همون خوب است. وقتی که میبروی یک انسان بالای مدنیت و فرهنگ ما تحقیر میکنه و قانون قبول میکنه که مال بیگانه و فرهنگ بیگانه هست، وقتی به گپش این گفته استوده است که ما بیگانه ایم، با اوجا در وطن ما بیگانه ایم. ما تاری بیناموس نیستم. من مردن با کلا میگیرم و نه که فرهنگ و مدنیت ما حمایه میکنم. فرهنگ ما فرهنگ ما است، مدنیت ما مدنیت ما است. میفهمی امیرا؟ این قانون تا امام علی رحمان کنکریت نه حتما میکنی، یعنی میبروی میگوی که این قانون داخل نداره با ترک زبان ها. ترک زبان ها میتونن که بروان لباساشون بیارن پوشن هر خیلی که میفوره، یعنی که ما او ده حق چی نداریم، پرتنزیا نداریم. میبروی یا اصلاح میکنی قانون تا، یا که تبلیغاتی فرهنگ مدنیت، دفاع فرهنگ دفاع مدنیت که هموطنای مول میخیزن میگن ناتسیستی میکنی، نمیدونم، یا که ملتگرا هستی، تو نابودی تاجیکا را میخواهی و غیره و غیره. میگفتگی هموطنو دا میگم. هموطنوی عزیزم، برادرای عزیزم، برادرای فارس زبانم که ما به شما به زبان فارسی حرف میزنم، به زبان تاجیکی حرف میزنم. شما تمام دیگر عزت نفس ما را پایمال کرده. دیگر نماند برای ما یگان چیز. آخران چیزی که داشتیم که اینمی روز دیگر با قانون ایره خستین من کردین مدنیت ما را و فرهنگ ما را و بیگانه خواندین. این چیزا کمو توی وقت همه همی را خصوصا بین همی گپ ها نشوه گفته دهانو منامی پوشیدیم، طاقت میکردیم که کلانو منامی گفتن که طاقت که چی نمیکنه. همین چیزی که ملتگرایی در اینجا نشوه همون میخستین گفت که همون گپا بعضیاش خدش ریده مونده خسته چرغ میزنه که ای نه اینجا بو میکنه، نه اینجا بو میکنه، خدش ریده. اگر ما گپ زنیم تو ناتسیست هستی، تو جنگ میخواهی در دورین تاجیکو. شما چیکار کرده ایستادین این جنگ نباشه وزیر؟ این چی است؟
این جنگ نیست با مدنیتی ترک زبان ها چی هستی؟ چرا دفاع من اغوا باشه؟ چرا دفاع فرهنگ من این اغوا اندازی تروریستی نمیدونم چی باشه؟ او کاری که شما میکنین این چیز درست باشه در بالای سری ما این چیزا روا میبینین و آشکار میبروین تحقیر میکنین که فرهنگ ترک با ما بیگانه است، نمیدونم فلانی ترک با ما بیگانه است. شما فکر نمیکنین ای بچه ما ترک زبانیم؟ یک تاتونه این خرک برسن اگر کو جغ وقتان در آسمان میبروید. نه که شما امروز مدنیتی ما را دیگه در بالاش توف کردین، امروز شما فرهنگ ما را در بالاش توف کردین. ما باید چیکار کنیم از نگاه شما؟ چیکار کردن من در کار است؟ حالی هم قلق ها، لقای ها، قطغن ها، ارگوتی ها، ازبک ها، قنگرات ها، این همه ترک زبان ها هستن. چیکار باید کنن از اینو؟ دل شما چیکار کنیم؟ حالی هم خب کنیم؟ حالی هم ما دهن پوشیم که تمام با اگر گپ زنیم با بعضی نازک دیلا هستن در خفه میشوند که یا ما را زندگی کنی نمیمونن، یا ترک زبان ها یا حیات ما را نموندن زندگی کنیم. تو که من نویتالی گفته پیش میگفتم که نویتالی نباش، میگفتم ای بچه نویتالی نباش. حاجی ما چیکار کنیم در همین حالت؟ باید در تمام حالت پستی و نمیدونم چی حالتی که در سر اومد همون قلق لقای قطغن همون تاجیکستانی و هممون یک جا شدیم، دست با دست کردیم، حمایت کردیم، همین وطن حمایت کردیم. و امروز اومده بالای فرهنگ ما، بالای مدنیت ما بیگانه خونده و قانون قبول میکنین که من ترک زبان برای فرهنگ ترکی خدم در تاجیکستان باید من جریمه بسپارم. چی هستی اصلا؟ میتونین در کامنتری بنویسین. آیا قبول دارین که بالای سر تاجیک در ازبکستان همین قانون قبول کنه که لباس تاجیکی را پوشیدگی انسان در ازبکستان جریمه بسپاره؟ آیا قبول دارین لباس تاجیکی را پوشیدگی انسان در ترکیه بگیم جریمه بسپاره؟ آیا قبول دارین لباس تاجیکی را پوشیدگی انسان در قرقیزستان جریمه بسپاره که اوجم تاجیکا هستن ولی هم لباس های تاجیک قطع میگردن؟ آیا قبول دارین در قزاقستان لباس تاجیکی را جریمه بسپارن؟ کدام لباس تاجیکی میپوشد لباس تاجیکی را بگنی فرهنگ بیگانه هست، ما قبول نداریم. این چیزا شما قبول دارین؟ تحمل دارین همین چیزا؟ پس این گاوا چی پیش راهش نمیگیرین؟ چرا گاوا پیش راهش نمیگیرین که این گاوی بیشوق رفته ایستاده است، این نمیدونه خودش چیکار کرده ایستاده است؟ میفهمی نمیره؟ درک میکنی نمیره یا نه؟ در مبارزه در برتون اومدم و برابر شما تمام زندگی من قربان کردگی هستم. میفهمی نمیره؟ و برابر شما برای وطن. نه که امروز باید من چیکار کردم در کار سالی به این عقل اندامی گو چیکار باید کنیم؟ چرا شما خاموشین؟ چرا نمیبروین نمیگین که انسان درک در اینجا 3 میلیون زیاد ترک زبان زندگی میکنه است که جا گرفتی گپا؟ تا جنگ با این 3 میلیون زیاد اهالی جنگ اعلان داری؟ تا چی هست؟ یا را عزت نفس شما فکر نمیکنی؟ همون حکومت پارلمان یا دیگر نمیخیزین گپ نمیزنین؟ مثلا ترک بیگانه، ایش بیگانه، فلانیش بیگانه، مال ای بیگانه، مال او بیگانه. چی سیاست است اصلا؟ چی سیاست است که ما در اوجا بیگانه بدهیم؟ فتنه بین تاجیک و ازبک نک چیکار کردنم در کار است؟ چیکار کردن در کار است که پرزیدنت میخیزه میگه که فرهنگ بیگانه هستن، اینا بیگانه هستن.
мо чӣ кор карданмон дар кор аст? ҳолиам хомӯш бестем. бас будагис ба фикр ма хомӯшӣ бас будагис. барои ҳамо агар эмомалӣ раҳмон ана мехезӣ аз и гапат бахшиш мепурсӣ аз и туркзабоно ки дар тоҷикистон ҳастанд, вай қонун табгием туғрӣ мекунӣ тарафу тарафша, ва агар на ман ба бисмилло мегум. оли най фитна гуфтестай ку анам тарира сар мекунам. ба ақидаи и фитна ҳаст, ба ақидаи ба фаҳмиши ӯ фитна ҳаст. Не ки пропагандаи бигем ки обрӯи қаллақ, лақай, номус, таърих. Ман 1 миллион таърих дорам исбот ки агар ҳамаёро партом бирорам эмвар ҳамоя нигадай мешавад. ин қадар таърихот дурӯғ аст ку ҳамаш ҳамта мемонам дар ҳамо интернетҳо мебирорам ки чӣ хел омадагӣ аст, чӣ шидагӣ аст, асл воқеаҳо чӣ аст аз нигоҳи таърихи аврупову дигар ки уҷа чиҳо шидагӣ аст. уҷа бояд мефаҳмӣ. фарҳангат қатъӣ бояд мефаҳмӣ ки чӣ фарҳанг дорӣ худат. барои ҳамо ҳолиам вақт аст ва мо талаб мекунем ки байнами таҳқират, байнами танқиде ки болои сари туркзабонҳо кардагӣ ҳастӣ, аз туркзабонҳо бахшиш мепурсӣ. ва агар наку туркзабонҳо мо даканса мерем ки тира бахшиш пурсонем. накаленимон да бахшиш мепурсонем. ира шӯхӣ нак. ира шӯхӣ нак. мо насли воин ҳастем. мо вақти болои аспомон ки сувор шидем, уна вақт баъд пушаймон мехӯрем. уна вақт баъд фоидат намекунад. барои таҳқири ин миллата, барои таҳқире ки лақая, қаллаға, қатағана, уйғуру, узбеку и туркзабонҳоро ки таҳқир кардӣ бихез бахшиш бипурс. ба хубии қонунта бигем ки я бор дида биро ва айсар бигем қабул кун. ба амеди пулут наша пултам пасанд намекунад. номус чизе аст ки аз ҳама қиматтарин аст. ту номуси моро поймол карда истодӣ. ту маданият ва номуси моро поймол карда, таҳқир карда, издиватсия карда истодӣ ки ин мамнӯъ аст, ира напӯшен, ира пӯшидагӣ ҷарима меспора барҷа 3000 чанд сомон ҷаримаву фалониву фалониву. ту фарҳанги мара яъне ба зур манъ кардестӣ. ин таҳқир аст. фарҳанги туркӣ фарҳанги ма аст. мефаҳмем ира? так что эмомалиҷон рашод табгӣ ва бихел бигем ба дер нашида ин мард аи мардуми туркзабон бахшишта бипурс ва қонунта тағйир бидирор. чӣ хеле ки моро мефурам онам хел либос мепӯшем. хафа наша эмомалиҷон, мо задагем указателя ки кадои моро указат мекунад ки ман чӣ хеле либос пӯшам, ман чӣ хеле намедонам раҳ бигардам ва ё ман чӣ хеле таом бихӯрам ва ё ман чӣ хеле намедонам нон битам мардумда ё бирам мардум қатъи шини хес кунам. ин шахсияти ма ҳаст ва шахсияти бигем ки ин шахсияти ва фарҳанг тамаддуни ма аст. кадоме ки дар инҷа ин масъалаҳо да против мебирояд, ӯ да хеле вазмин меғалт. фаҳмидӣ? так что эмомалиҷон ва як бор чиқир фикр ку, як бор бутулкаи арақай тарафмон я ҳушёр ша ки ба ин таҳқири қонуни таҳқирии ту ки зиёда аз 3 миллион халқ ва ҷавон мардуми тоҷикистона, бигем ки мардуми тоҷикистона туркзабоноша таҳқир карда истодӣ. мефаҳмӣ?
این همین را میگن که انسانی که عقل نباشه جان در عذاب. مردم فارسی ما میگن این همین است. انسانی که عقلش نباشه میوه یک روز جانش در عذاب میشه. این نمی است. این نمیدونه که چی گپ است. این نمیدونه که ما در اینجا زیاده 3 میلیون ترک داریم، ترک زبان داریم. این نمیدونه که ما کاری میکنیم که در عزت نفس یا میرسم. این چیزا فکر نمیکنه. برای عقل نیست برای را فهمیدن. برای این چیزا فهمیدن باید انسان اول عقل داشتنش در کار است. همه عقلی که در امام علی نیست. سپاس برادری عزیز. هر یک تایما توجیکستانی اولین و ملت خودمون داریم، فرهنگ خودمون داریم، بعضا تمدنای داریم. اینو فرقیت ندارن. اگر کم تر یگون جوش نلجغه اگرمون چیزو ده همش قریب یک خیل است. میگم که 90% یک خیل است. فرهنگ ترکی و تاجیکی فارسی، ترکی و فارسی یک خیل است. 90% بعضا چیزو فرق نکنه. اگر اساس فرق میکردگی زبان است. ما 1000 ساله خب کردیم اومدیم و خب که بیسا ایش زده به آن امروز زده میشه. برادرم امروز بیای روز بیای تحقیر کنی که بگوی که فرهنگ ترکی با ما بیگانه است. ما 3 میلیون زیاده از اونجا زندگی میکنیم. چه خیلی ما بیگانه ایم باته. پس ما هم باته بیگانه هستیم. این جنگ از پریموی جنگ بلوی بگیم که فرهنگ و مدنیت ما است. بفرمون برادر ممکن است سوال. نه خیلی از دوستای عزیزم قربانی چشماتون شم. این سخنها داخل به خلق، به انسانایی که به عقل هستن، انسانایی بگیم که به مدنیت هستن، انسانهایی که فرهنگ دارن و فرهنگ انا بگیم یعنی که خودشون احترام میکنن. انسانی که خودش حرمت میکنه و همه وقت دیگه کسی حرمت احترام میکنه و خود شنوس است، خود شمیشنوسه، او انسانو رو داخل نداره. او میدونن که ما دیگری یعنی مدنیتی ترک و تاجیک یا که فارس و تاجیک این جدا نشونده است. این جدا کرده نمیشود. پرستوید کنین برنج های داخلی برنج میگوی که جدا کده نمیره. چه خیلی جدا میکنی. هر دش برنج است. میفهمی امیره؟ برنج ترکی را با برنج فارسی بیار ارالش که بگو که ترکی را از فارسی همینجا جدا که یکم فرقیت نکرده نمیتون. برنج از هر دش یک خیلی است. این حوضی همین کار کرده ایستوده است. میفهمی؟ یا شیر در شیر میدازی میگوی که همین شیر را جدا که نمیشه وی را جدا که برای که یک خیلی است. همین مدنیت فارسی و ترکی یک خیلی است. و امروز تحقیر میزنن نامی ما را گرفته که بیگانه هست. البته ما را قهرمان میکنه. ما مردک هستیم. کاری نیست که ما گفتی همون گپا بیستیم دیگه چیزی که دادنش بیا بالای سر ملت، بالای سر نمیدونم فرهنگ مدنیت ما تحقیر کردن بگیره. البته این چیز نادرست است. تو برجت کدیسیمو موسیمین چی؟ داره موسی میلیون توجی کاره اگراجت کدیسی. اگر تو همون قطار همه باشی البته که قطار همه هستی تو زیر اگراجت هستی. برای چی تو در پلوژ نبوده است اگراجت کردن ما را تأخیر کردن ما دا تو در پلوژ نبوده است به حضور بوده است. وقتی که ما گپ زنیم این اگراجت تو قبول نمیکرده بوده استی. پس قبول که برادرم دیگر جای یگان پنهانیش نیست. وقتی که تو زیدی مدنیتی ما هستی، زیدی فرهنگی ما هستی، پس تیار باش که من هم زیدی مدنیت فرهنگی تو هستم.
این چیزی نیست که او بگم که خک به ما گپ زنم ای خفه میشه اومده کو یگان جای چی نداره خفه میشه نمیشه لبوی خیلی معقول تا نام که قبولش که لبوی خیلی معقول تا نام که قبولش که زیدی مدنیت ما میخیزی و بدون که ما زیدت هستم جنگ میخوی جنگ میکنیم پرابلم نیست لبوی چی معقول تا اونمو چیزا میکنیم چه خیلی خیلی معقوله گفتی رمضان کادیرов کو выбирай свою گفتم позицию место позицията моя که نمیشه лицемерие کنی که کاری تو سوز بدست کاری ما گپ زدگی باتر угрожать بدست ما گپ زنیم угрожать بدست شما کنین این نرمال بدست قانون بدست ایتره انسان лицемер میگن ریده مونده کو داد وای میزنه که کدامی ریدست بکاولی اخلو هستن کو میگوزانه بعد میگه کی گوزید باری هر کی کدان میگیره کو کنی خچه گوزی خچه پینهان میکنه نامتری انسان лицемер میشه تو نامتر лицемер نشه گوزیدی بگو گوزیدم ریدی بگو ریدم ای تو угрожать میکنیم و 3 میلیون کی 3 میلیون угрожать کدست در کجا شنیدی 3 میلیون گفته اگه چیزه ما گفتیم زیاده 3 میلیون در اوجه ترک زبان است نه چیش نکنین چی نکنین اقرات چی نکنین خیلی کده باشم هم کدم گفتی همو گپو лицемер نشه پیش ای گپ ما را گفتم برای پیشوا تا بگو که تو چی زیدی مردم ترک زبانی تاری قانون رو قبول کردیستی ای چی هست گفتگی سوالا در پیشوات برابطی اول یا وقتی پیشوات قانون قبول کردی نرمال بود مثل همونه که امروز هم میخیزه داد وای یوری گنده چند قای یوری کشتن در دنیا میدونین میدونی که در تاریخ بخارا یوری چی حق داشت یعنی اونجا بردگی یوری ها چی کار بدن میدونی امرو چی تحقیقات داشتن در زندگیشون میدونی چقدر نژاد میشدن یوری نمیدونی در اروپا چقدر کشتن او را میدونی نمیره یک تا داد زدن که هم او را کشتن گفته اینقدر زیر تحقیر همه موندن یک تا داد زدن که همه یوری ها را همه احوال دا بدن گفته نه نمیدونی همه خلاص میدونی که یوری ها در سمرقند بخارا دوینای نالوگ میسپاریدن میدونی نمیره نمیدونی این چیزو میدونی که یوری چی را در دنیا پریجوات یعنی که پریجیت کردن یعنی کدام مشکلی ها را گذاشتن نه نمیدونی البته اگر یه بار تاریخ های همین را بکویم بخونین که در بخارا یوری چی حق داشت در اروپا زندگی چی حق داشتن یا در دیگر کشورها بودن اینو را چی حق میدادن خصوصا دولت های مسلمانی هم یوری چی حق داشتن چی و نجات بدن یوری حق نداشت که گفتی همون گپو بگیم اسب بخره یوری حق نداشت که خانهش از خانه مسلمان بلند باشه دیوارش یوری حق نداشت که از دو کمناته زیاد خانه داشته باشه یعنی دو اتاق زیاد خانه داشتن ده حق نداشت یوری حق نداشت زمین بگیره یوری فقط در جای زندگیش دوینای نالوگ میسپارید یک تدخیستین گفتین که چی با میورم خیلی میکنین همی زندگیشونه چی در کار هستین همی چیزو میشه که همی وقتی همی مثل انسان زندگی کنین امروز و انسان ها یرستند از تاریخ خودشون وقتی میبینن تاریخشون که چیکار کردگی هستن بالای سری و چی به احترامی کردگی هستن که امروز و یرست دارن بالای سری دیگر انسان ها ده امروز و پرابلمی را قپیدن در دستشون که امروز و یرست دارن او را فهمیده میشود و این همه چیز هم این حاجی در تاجیکستان هم شده ایستوده است یعنی به قدر کردن ترک در تاجیکستان ترک زبان و
лақаи қаллиғи қатағана бу фарҳанги ё бозӣ кардан намедонем иёра иҷозат надодане иёра чӣ кор кардан дар кор аст дар ҳолат бад. вақти гап занӣ мисли арӯс вори румолчара мегирен баъд медавен гиря мекунен моро гурашатора додвое доде доде гуфта мисли қанчиқ вори исусу баъзиёт мебуроен медавен. ҳоҷи имрӯз ҳамун кор ҳамун чизе ки ҳамун ман аз як тараф мефаҳмам ҳолати евреёро, аз як тараф нигоҳ кунӣ ҳаққи ӯро дар инсоният ҳазорсолаҳо як солу ду сол не ҳазорсолаҳо ӯ ҳаққи инсон будан надоштанд охи дар рӯи дунё ҳақ надоштанд ӯ ҳамчун инсон бошанд дар ягон минтақа ӯ ҳақ надоштанд кор кунанд. дар ҷое ки мусалмон пиёда рафтаиста еврейда мумкин набуд хар сувор шава хар қатӣ болои хар қатӣ бигзара. мефаҳмед дар кӯча бибинед мусалмон рафтаиста еврей бояд ай хар мефаромад новобаста возрасти ӯ чанд сола аст бояд аз хар фуромада бигем ки мерафт то пинҳон шидани ҳама одам ки одам набинад ки еврей дар пеши мусалмон дар хар вор шид. медонед чӣ қайс издиватса кардаген ира чӣ намуд издиватсо қабуло кардаген болои сари шояд ира халқи оддӣ кардаги нест лекин ҳамун замона правителош кардаги ҳастанд. баъд мехезен мегӯен еврей ганда еврей така вале авор ҳамиёра бибинед чӣ кор карден хитон аҷдодотон чӣ кор карда аҷдодои иёра. фаҳмидед барои ҳамин дӯстои азизам ва ҳамватанои гиромим умедворам ки мо шумо якдигара хуб дарк мекунем ва ояндаам дӯстона зиндагӣ мекунем. агар ҳамин рафтор рафтан бигирад шояд дӯстии мо ҳам канда шавад яъне бениҳоят дигар бигем ки кашокашиҳо зиёд шавад ва бигем ки дигар мо маҷбур ҳастем ки ана бигем ки аз шумо алоҳидатар зиндагӣ кардана дигар кӯшиша кунем яъне дигар аралаш нашем алоҳидатар бестем зиндагӣ кунем дигар илоҷ нест. барое ки шумо қадр накарда истоден моро шумо моро ба ҳайси як инсон нигоҳ накарда истоден шумо моро бисёр сахт ҳақ ҳуқуқи зиндагӣ фарҳанг маданияти моро поймол карда истодем. бо ҳамун калимаи зебои форсӣ ки бисёри калимаро ман дӯст медорам бисёр калимаҳои зебои форсӣ аст далери эмомалӣ доимо дар ҳамун охири наворош мегуфт падруд то ба дурудҳои дигар.